السلام علیکم ورحمتہ اللہ وبرکاتہ۔ معزز سامعین، امید کرتا ہوں آپ سب خیر و عافیت سے ہوں گے۔ اگر آپ نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا تو جلدی سے سبسکرائب کر لیں۔ اگر ویڈیو اچھی لگے تو اس کو لائک کریں اور صدقہ جاریہ سمجھ کر اپنے دوستوں کے ساتھ شیئر کریں۔ تو آئیے معزز سامعین، آج کا سبق شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون۔ يا أهل الكتاب لم تحاجون في إبراهيم وما أنزلت التوراة والإنجيل إلا من بعده أفلا تعقلون۔ ها أنتم هؤلاء حاججتم فيما لكم به علم فلم تحاجون فيما ليس لكم به علم والله يعلم وأنتم لا تعلمون۔ ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين۔ صدق اللہ العظیم۔